دروت ءُ درہبات، من اسحاق خاموش۔ شرپمنداں، مرچی مئے بتل ایں، ولا چے کنے، لوش ءَ پاچ بر۔ اے بتل ءِ پژدری قصہ چوش انت کہ مہمان ءَ مہماندار جست کت، من مزنیں گونڈیں امیر ءُ غریب ءِ مہمان بیتگاں ءُ تو دگہ نمونہ ئیں مہماندارے ئے۔ ہر روچ تئی مہمان یکے۔ مہمان ءَ ککڑے بستیں، تو پسے کشے۔ بزاں تئی کرا یک مہمانے کہ ککڑے جاگہ تو پسے کشے۔ تئی کنش ءُ پیدائش چی ایں؟ چم ءِ ظاہر ءَ تئی بنمال دو ڈگار ءُ چاریں بن مچ انت۔ دگہ ترا ہست چیت؟ اے وار کسا ہست انت؟ براتے ترا ولایتا نیست۔ چک ہوں تئی گونڈ ءُ کسان انت۔ کار ءُ ہزمتی نہ انت۔ مہماندارا درائینت، برزا ہدائے است۔ بے شک برزا ہدائے است انت۔ ہدا چہ برزا وا نریسیت۔ بریتکینے گڑا پہ ملا ءُ قاضی ءُ عالماں ریتکے۔ گیشتر ہما ہدا ءِ ذکر ءُ پکر ءَ انت۔ من ءُ تو حامی ایں۔ مہمان ءَ مہماندار ساہ ءَ رسینت۔ او مسی سور کتگ اتنت۔ مہماندار ءِ شیطان ہراب بوت۔ زہر ءَ زہر درائینت ئے، تو مہمانے ئے، ترا لوشے داتگ، پاچ ءُ بور، جست مکن، ولا باز پر یا یکین انت۔ شرمندہ، اش ات مئے مرچی بتل کہ اے من چہ واجہ رشید خان ءِ کتاب بتل، گشتانک، پژدانک ءُ گنٹ، ہمے کتاب ءَ چہ زرتگ ات۔ اے کتاب 2010 ءَ چاپ ءُ شنگ بوتگ ءُ اے کتاب ءِ شنگکار انت وفا لبزانکی مجلس تمپ۔ تاں آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ ات۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن ات۔